يكون بلسم لكل جراحنا، بلسم وشفاء لكل عوائل شهدائنا، بلسم وشفاء لكل جروح جرحانا. اليوم بلسم وصبر لكل الجهود اللي بذلتوها. اسال الله في علاه ان يسدد ضرباتكم ويلهم عوائل شهدائنا الصبر والسلوان. اليوم كل ارواح شهدائنا ويانا حاضره ترفع العلم العراقي. هذا العمل والعلم هذا ثمن دماء كثيره ولدي، لازم نحافظ عليه، لازم نوحد اراضينا، لازم نوحد شعبنا، لازم نفشل مشروع التقسيم، لازم نفشل مشروع الطائفيه. بسواعدكم، بانتصاراتكم، بفوهات بنادقكم الشريفه الوفيه الامينه تجاه العراقيين. بارك الله بكم ولدي.